ጉድናይ አሌክስና ናይ ቤት ድፍረት ሕዙ እንዳቀጸለ ማለት እዩ ፓስፖርት ክወስድሎም ናብ ገዛ ኣብ ዝመጽሉ ኣብ ገዛ ድማ ዘይተጸበይዎና ዘይሓሰብዎ ከቢድ ነገር ከበድቲ ሰባት ጸኒሖምዎም ማለት እዩ ብጣዕሚ ሓፊሮምና ብጣዕሚ ተሸቃሪሮም ሰላም ሰላም ኩራት ተኸታተልቲ ናይ የዳይት ብዝኾንኩም ከመይ ኣለኹም ሰላም ዲኹም ኣነ ሰላሜ እግዚአብሔር ይመስገን ንስኻትኩም ኣብ ዘለኹምዎ ሰላምኩም ብዝሕ ተርፍ ያለለይ ዳወልኩ ለማዓንቲ ድማ ብሓድሽ ቪድዮ መፅአኩም ኣለኹ ነዛ ቪድዮ ክጅምሩ ከለኹም ላይክ ምግባር ጀምሩ ሓድሽቲ ዝኾንኩም ድማ ሰብስክራይብ እንዳገበርኩም ቤተሰብ ኩኑ ኩለኩም ደሊ ማለት እዩ ላይክ ሰብስክራይብ እንዳገበርኩም ነተበረታቱኒ ካብ ልቤ ለመስግን ብጣዕሚ ዘመስግነኩም እግዚአብሔር ያኽብረልኝ ኩለኩም ደሊ ማለት እዩ حزب المبرد تاعهم هي فلني كل يدلي مالي لما عدي حدش نجار تفكير له مخنيات تمالي أليكسنا بيت مالتي ونلي باسبورتنا أمثلنا بسنكري برارات تقاريت له سلم تايلو عندك بعض علاني رو مالتي للي ما كم زي وسدتنا كم زي رأيت أقعد عندما أبغى تحوي سخي خون هذا قد يفوه يهون أليكس كريالك أي كل شلك أي زول من لا شيء وحتني رمالتيو أليكس كل تأمنا فقدني أيقوني معناته اللي كم زوجيو رجز أني فلتي أخدم معنا مساحة جزء عمتي جرا كم عين سموهانك يعني سموهانك يفلت لنا نسخي وسيد جيو أمس يلو نليلي معرا مجفتار معرا مدفع نهر مالتيو ليل كنت نجرات زي كل تقاطعيرا من بقى أنا وسيدي إكس كاتل كوينا مالتي مخنياتو كأمنو وعي كالو بيت مو صارفي تكلفة اللي ولا المالتيو جراش حلف حلف وا صارفات حساوت لي وان دابلت مالتيو كين زغل نجرات ليل تقاطعيرا بسحق بشقطة حليفاتو عندي من أليكس من ميولتن أو كذا مسناتي وقت قلت حاوس الكاخي هون كل شيء الكاية كري الكاية نعني جزا خيلاته مالتيو عاوز شعتي زي أنا اللي بفتن تأمر كسمعي كسمعة فقدني أيقونن أليكس مالتيو السخي باسبورت للوسط كلنا قعزان يسرز مالتي يكوني نبزح نقرات كن كيد نخلنا حج السخي نودوين قللو قعزة تقارت كلنا نبزح نقرات كن كيد نخلينا دستاي ملكي كولوا يوم بلوم مالتيو كندما خالي حادش نقر تفتر له مالتي مخنياتو للي وسيلة أبقزعيا أغميت أتتخوني لهم مالتيو تهاندي دوم بيتنا أليكس نابغزا خمس خلو كي تصبيونا كي حاسبو كبيد نجر تقديمو مالتي مخنياتو أبغزا خالي نجري تصبيو كالي نجري تنحو من الساعتهم كالي حاسيو مصر باسبورت قصدو مخنياتو تقوزا كنت سري زنديو جين أو باسبورت جين أو زخون يكون أدلي ولا أوش تعدي يكون أدلي سلخونه أقدس سلخونه أمبر أوروماي تقوزا تسريزي مالتي مخنياتو بيت بك أنا مسخخ حلف كيزي أزجلي نايبينا كيزا خلونا أزجلي وعبيت تفرت عبيت تفرت عبيت تفرت كم زي عن دفر سبما أي قطعكم بيتسب مخنياتو ጭራሽ ሰብኣይ ደማ ተመንጥ ኢላኸ ኣኽላ مسخاسي بك زخانة جيزة خلوني أزدلي أنتي النات كان مانم كعنك فلي يدلي مانم بك أنا خاسي مسخاسي جيزة خلوني سلزدلي و زحزم أزلسي جيزة حاسر ولا مالتي جيزة سي ينسالو عليك تنافس رحنا ولا حدك زناب لنا ولا جيزة سل حاضر الله بك دبي كيدا إسرائيل 4 ساعات بك مسؤول تكون مسؤول جيزة تحلف واي أبيت بيتي نحق ديوكين توحيد الكي سويت باتينا لما نتوقد في جيجا تكبر لخا جيجا صرحو زلخا صراحة حسيت خكلن يكوني أو جيجا من قد اللخا إلى خطر ما نادي ليت نسخ جيد ناس أدفن حلة نوركو إجين مانم
እንኳን ያወድ ዓድኻ ሓውካስ ማንም ሰብ ኣብ ሕማቅ መንገዲ ኣብ ጌጋ መንገዲ ክህሉ ከሎ ኣይኖኖ ትጋገለኻ ትኸዶ ዘለኻ መንገዲ ጠቕየውልን ጌጋ እዩ ኢልካ ኢልራ መቸም ስኸስ ወጣት ይኸይ ኩል ይረድእኪ እዩ ኩል ትፈልጥ ይኺ ቤት ማለት እዩ ዝኹሉ ዝናገራ ዘለኹ ቤት ቤተሰብ ካብ እንዳማትክ ሰብኣይ ትወስዲ መቸም ስኸት መስል ቆልዓ ቆንጆ ቆልዓ ሰብኣይ ሲኢኒ ትብል ብቻ ወይስ ናይ በዓል ሓዳር እዩ ናይ በዓል ሓዳር ሰብ እዩ በቃ ሓዳር ናይ ሰብ ምፍራስ ደስ ይብለኪ ሓዳር ናይ ሰብ ምፍራስ ደስ ዝብላ ክኾን ኣለዎ እምበር መቸም ወይ ሊሊ ስለዝተሃላለኸታ በቃ ንኣኽት ተሃላለኺ ኢልያ ዝነገራት ትገብረላ እምበር እንድዕ ቤተሰብ ምክንያቱ መሓዙትካ ይመኽርኻ መቕረብካ ይመኽርኻ ኣብ ጎንኻ ዘሎ መኽየርካ ሰብ ጌጋ ከም ዘለኻ ነገረካ ፀማም እዝኒ ሂብካ ክትጓዓዝ ዘይትኽእልን ኢኻ ህልኽ ግን ማለት እዩ ህልኽ የፅድፈካ ቤተሰብ ከም ህልኽ ዝኸፍእ ነገር የለን ኣሌክስ ከዓ ሓቂ መሲልዎኻ ናበለ ድድሕሪ ኣይኸድሎ ፅባሕ ንግሆ ኣብዚ ይኹን ቦታ ደብርያት መስገደት ሊሊ ናበለ ናበኸየ ከም ዝመፅእ እርግፀኛ እየ ሳበይዲ እዚኣ ከይትርስዕዋ ኢኹም ፅባሕ ንግሆ ሊሊ ቅርታ እንዳበለ ከም ዝመፅእ ሕዚ እውን ኮ ጠቕሊሉ ሊሊ ክኸስራ እውን ኮ ይደሊ ኣሎ ንቤቱ እውን ክገድፋ ይደሊ ሊሊ እውን ክኸስራ ይደልን ዋ እንታይ ዓይነት ሰብ እዚ ከምዚ ዓይነት ሰብ ገጢምኩም ግን ይፈልጥ ዶ ግን ከምዚ ዓይነት ሰብ ብዙሓት ይህልው እዮም ዓብይ ትምህርቲ ኮነና ይኽእል እዩ ማለት ከምዚ ኣሌክስ ልገብረሎ ታውን ክኸስርዋ ይደልን ታውን ክኸስርዋ ይደልን ኣፍቲ ነተን ኣዋልድ ግን እንዳሕረርዎን እንዳድድዎን ይነብሩ ማለት እዩ ባይዘወይ ሓንቲ መዓልቲ ናብ ልቦኻ ዝምለስ ተስፋ ይገብር ማለት እዩ እርግፀኛ ፅባሕ ንግሆ ሊልዋይ እንዳበለ ከም ዝልምና እግረና ኸደ ማለት እዩ ከም ዝነብዕ እርግፀኛ ማለት እዩ ኩሉ ሰብ ምኺርዎ እንዲ ምስማዕ ኣብኒኦ እና ኣብዚ ገዛ እንታይ ፀኒሕዎ እንታይ ኢልኩም ቤተሰብ ዓይኖምና ኣዳኣ ኣባ ንሊሊ እዮም ኣብዚ ገዛ ፀኒሖም ማለት እዩ ቤትና ኣሌክስ ኣይተፀበዩ እዚ ነገራት እዚ ገዛ ክፀንሕ ኣይተፀበዩ ነይሮም ኣይገርመኩምን ኣብ ኣስከፈጠጥ ይበልዎ ሕዚ ክስሕንዋ እዮም